Good morning, respected viewers, and good morning, respected ones. Hope that you all are well. Welcome to my YouTube channel, Success with Mama Mara. Hope that you all are good, you all are well, and hope that you enjoy my teaching. As you better know that we are discussed our syllabus. We are trying to discuss our syllabus, class 10, chapter number 1, paragraph number 10. Okay. As you better know that we have discussed in detail way topic, title, as well as translation. I have discussed with you first to 10 paragraph translation, and today we are going to discuss about paragraph number 10 and portion B, C and D. Okay. Okay, before to start our today learning, I want to share with you some important quote, which is your habits determine your future. What a beautiful quote is it. It is means to say कितना एक खूबसूरत सी बात बेटा, कितना एक सुंदर सी बात इस कोट के अंदर हमें बताई गई. यदि ये कहना एक राइटर जो है वो ये कहना चाहते हैं कि आपकी हैबिट्स जो हैं वो आपके फ्यूचर के बारे में, आपके मुस्तकबिल का पता देती हैं, यानी आपके फ्यूचर को तय करती हैं आपकी हैबिट्स जो हैं. अगर आपके अंदर बेटा हार्ड वर्किंग की एक हैबिट है, अगर आपके अंदर जो है ना मुस्तकिल मिजाजी की एक जो है ना एक हैबिट है, आप कंसिस्टेंट रहकर अपना काम कर पाते हैं, तो दीज ऑल आर वेरी गुड हैबिट्स जो कि एक सिंपल से इंसान को बहुत ही कामयाब इंसान बना देती हैं. तो इसलिए बेटा आपको भी अपने अंदर जो है ना इन ऐसी कुछ आदात जो है ना लाजमी जो है ना अडॉप्ट करनी चाहिए, ताकि आप भी जो है ना एक अच्छे और बासलाहियत और कामयाब इंसान बन पाएँ. Okay, let's start our today learning. Today we are going to discuss about our paragraph number 10. Okay, portion B. As you better know that we have discussed paragraph number 10 and portion A. I have discussed with you some important rights of slaves. Okay, and in portion B I also talked about related slaves. Okay, slaves or bondsmen, you may say that. Okay, second one is equality and humane treatment. Means to say this is the direction which is given by Hazrat Muhammad, peace be upon him. He said that please try to behave, try to adopt good behavior with your slaves. Okay, let's try to understand this portion, equality and humane treatment. Humane का मतलब होता है बेटा merciful. Okay, merciful treatment यानी काबिले रहम ट्रीटमेंट जिसे आप कह सकते हैं. He सल्लल्लाहु अलैहि वसल्लम instructed Muslims to treat their slaves like brothers. कितना एक सुंदर सी बात, कितना एक खूबसूरत सी बात हज़रत मोहम्मद पीस बी अपॉन हिम ने हमें जो है ना एक इंस्ट्रक्ट किया, हमें बताई. इंस्ट्रक्टेड का मतलब होता है बेटा कमांड देना, यानी उन्होंने ऑर्डर दिया, उन्होंने मुसलमानों को जो है ना ऑर्डर दिया कि भाई वो जो है ना अपने स्लेव्स के साथ, स्लेव्स यानी ग़ुलामों के साथ, जो लोग उनके घर पे काम करते हैं या जो जिन्हें आप जो है ना बॉन्ड्समैन भी कह सकते हैं, यानी उन्हें जो है ना आपको ट्रीट करना है. मुसलमानों को हज़रत मोहम्मद पीस बी अपॉन हिम, हज़रत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मुसलमानों को तलकीन की कि भाई कि अपने ग़ुलामों के साथ उसी तरीके से ट्रीट करें जैसे आप जो है ना अपने भाइयों के साथ करते हैं. कितना खूबसूरत सी बात. फिर वो कहते हैं कि योर स्लेव्स आर योर ब्रदर्स. आपके स्लेव्स जो हैं, आपके ग़ुलाम जो हैं, आपके स्लेव्स जो हैं वो आपके भाई हैं. फीड देम विद व्हाट यू ईट, यानी उन्हें वही खिलाएं जो आप खुद खाते हैं. एंड क्लोथ देम एज यू क्लोथ योर सेल्फ, और उन्हें वही पहनाएं जो आप खुद पहनते हैं. और ये बात सही मुस्लिम में कही गई.
صحیح مسلم کے جو ہے نا یہ آپ نے ورڈز جو ہے نا مشاہدہ کیے. اوکے اور پھر یہ تھا ہمارا بی پورشن, اور اب ہم بڑھیں گے اپنے سی پورشن کی جانب جو کہ لیگل رائٹس اینڈ پروٹیکشن کے حوالے سے ہے. اوکے دس از دا ہیڈنگ لیگل رائٹس, لیگل رائٹس اینڈ پروٹیکشنز. اوکے slaves were granted, اوکے slaves were granted legal protection. slaves کو جو ہے نا لیگل یعنی قانونی, لیگل کا مطلب کیا ہوتا ہے بھائی, lawful. لیگل کا مطلب کیا ہوتا ہے, lawful یعنی قانونی, پروٹیکشن تحفظ دیا گیا. their mistreatment, ان کے ساتھ جو mistreatment کیا جاتا تھا, mistreatment کا مطلب تھا ill treatment یعنی ان کے ساتھ جو بدسلوکی کی جاتی تھی, was prohibited. prohibited کا مطلب ہوتا ہے اس کو جو ہے نا ختم کیا گیا, forbidden منع کیا گیا, disallowed کیا گیا. اوکے was prohibited and they had the right to earn their freedom, اور انہیں جو ہے نا ایک رائٹ دیا گیا کہ بھائی وہ جو ہے اپنی جو ہے نا آزادی کو ارن کر سکتے ہیں, کما سکتے ہیں. they had the right through a contract, ایک کانٹریکٹ کے ذریعے, ایک معاہدے کے ذریعے وہ اپنی جو ہے نا ایک اپنی آزادی کو جو ہے نا وہ کما سکتے ہیں. ایک رائٹ, ایک ان کو رائٹ دیا گیا ایک کانٹریکٹ کے ذریعے. اوکے کانٹریکٹ کیا ہوتا ہے, ایک کانٹریکٹ یعنی معاہدے کے ذریعے, ایگریمنٹ کے ذریعے. اوکے یہ ہو گیا ہمارا لیگل رائٹس اینڈ پروٹیکشن. اور لاسٹ ون ہمارا جو ہے نا پیراگراف نمبر 10 کا لاسٹ پورشن جو ہے وہ ڈی ہے, انٹیگریشن. انٹیگریشن اینڈ لیڈرشپ. انٹیگریشن ہوتا ہے شمولیت. اوکے انٹیگریشن ہے انکلوژن, شمولیت, شامل ہونا. اوکے اینڈ لیڈرشپ. ون آف دا موسٹ پاورفل ایگزامپلس از حضرت بلال ابن ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ, a former slave. former slave کا مطلب ہوتا ہے سابقہ غلام جو رہے, یعنی حضرت یہاں پر ہمیں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کے بارے میں بتایا جا رہا ہے جو کہ یعنی ایک سابقہ غلام بھی رہے. اوکے who became the رسول اللہ صلی اللہ علیہ وسلم مؤذن, جو کہ یعنی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جن کو مؤذن بنایا. اوکے مؤذن کا درجہ دیا. اینڈ اے پرومیننٹ صحابی, جو کہ ایک پرومیننٹ صحابی کے طور پر جانے جاتے ہیں. پرومیننٹ یعنی فیمس صحابی, پرومیننٹ یعنی فیمس صحابی. اوکے ہز لائف سمبلائز, ان کی لائف جو ہے وہ سمبلائز کرتی ہے یعنی ریپرزینٹ کرتی ہے اسلام's کمٹمنٹ ٹو ریشیل اینڈ سوشل ایکوالٹی. یعنی یہاں پر بیٹا ایک ایکوالٹی کی ایگزامپل یا پھر اسلام کی کمٹمنٹ ٹو ریشل اینڈ سوشل ایکوالٹی کی جانب ہمیں جو ہے نا ایک خوبصورت سی ایگزامپل کے بارے میں بتایا جا رہا ہے کہ بھائی کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جب اپنا مؤذن یعنی جب حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کو منتخب کیا تو انہوں نے ہرگز یہ نہیں سوچا کہ بھائی وہ جو ہے نا وہ بلیک فارم سے ریلیٹڈ, بلیک فارم والے قبائل سے ریلیٹڈ تھے. انہوں نے ہرگز یہ نہیں سوچا, یعنی انہوں نے کافی حد تک ریشل جو نسلی جو تعصب تھا اس کو ختم کیا. اوکے تو اس لیے بیٹا ہمیں بھی جو ہے نا ہمیں بھی سب کے ساتھ ایکویلٹی کا ایک رویہ اختیار کرنا چاہیے. ہمیں سب کو ایکول رسپیکٹ دینی چاہیے کیونکہ ہر کسی کو رسپیکٹ لینے کا حق ہے اور ہر کسی کو رسپیکٹ دینی چاہیے. اوکے ہوپ دیٹ یو انڈرسٹینڈ اٹ. This is our today lecture. Hope that you understand it, you enjoy it, and I have one humble request to you that dear viewers, please subscribe my channel and please share my lecture with your friends. Thank you so much.